بڕیار وابوو کاک مەزڵوم عەبدی، جەنەراڵ مەزڵوم ئەمڕۆ لێرە بێ، وتم بزانم نەهاتووە، ئەویش کاک مەسرور دەڵێ مومکینە بە ڕێگەوەیە دێت. ئەگەر بەڕێوە من ئەتوانم کێشی بێرەمە مقابلە دات ئەویش کەیفی خۆتە. نەک ئەوەندەش زوو ناگات، بە ڕێگەوەش بیت وەختی دەوێ. جا پرسیارەکەی من بەسەر ئەوە زانم وەک کاتێکیش ڕووی بوو تورکیا لە ئانتالیا لەگەڵ ئەحمەد شەرع دیدارێکتان هەبوو، لەگەڵ مەزڵوم عەبدی دیدارێکتان هەبوو، ئەزانم لە نزیکەوە لەگەڵ هەردوو لا قسەتان کرێ، هەموو خەڵکی کوردستان بەڕاستی تماشاکەن بزانن سەرنوشتی ئەو ئەزموونە لە ڕۆژاوا ئەبێ بەچی. ئەوەیە داخواز من لەوە بوو بزانم ئێوە ئەوەڵەن تورکیە ڕۆڵێکی هەرە گەورەی هەیە لەگەڵ هەر کەسێکا من قسەم کردووە لەگەڵ دیپلۆماتا بووە مامۆستای زانکۆا بووە ئیمڕۆ دوێنێ هەموویان بەڕاستی نەگەرانن دەبێژن حەتا ئەو کەسانیچە کەوا لە ڕۆژاوا هاتوون دەیژن ئەگەر تورکیە بخوازێ بەڕاستی ئەم ئەم مەسەلەی سوریە ئەتوانێ سەرکەوێت گەرەک من لە جەنابتان بپرسم دا چ ڕادەی فکرەکەیتەوە بەڕاستی ئەزانم هەروا وتم لە سوالی پێشوویچا لەگەڵ سەرۆک ڕەجەب تەیب ئەردۆغانیچا قسەت کردوە دا چ ڕادەی ئەوانیش عەزمیان هەیە ئەحمەد شەرعیش ئەو ئیرادەیە هەیە کە بەڕاستی کێشەی کورد حەقی کورد بەو جۆرە کەوا هەس بیپارێزۆ و بیدات. کاکە ژیار با من لەوە دەست پێ بکەم تەبی یەکەم شت گەلی سوریا وەکو وڵات وەکو میللەت شایستەی ژیانێکی زۆر باشترن لەوەی کە ئێستا هەیە. ئێستا واقعێک لە سوریا هەیە، ئەو واقعە جەنابی سەرۆک کۆمار ئەحمەد شەرع لەوێیە و ئێمە پێمان وایە ئەوە شانسێکی گەورەیە بۆ ئەوەی سوریا بگەڕێتەوە بۆ ئارامی و ئاسایش. ئێمە ئەوا دەیبینن. قسەی ئێمە بۆ برایانمان، بۆ برایانمان لە سووریا دوو سێ شت بووە. یەکەم شت ئێمە هەر لە ڕۆژی یەکەمەوە پێمان گوتوون بڕۆن بۆ دیمەشق. پێمان گوتوون پەرچەمی نوێی سووریا هەڵگرن، ڕانەوەستن بۆ ئەوەی دەعوەتتان بۆ بنێرن، وڵاتی ئێوەیە، میللەتی ئێوەیە، شوێنی ئێوەیە، ئێوە دەبێ بەشدارییەکی کاراتان هەبێ لە ئایندەی سووریا. ئەوە ئەوە ئێمە ئەوەمان بە برایانمان گوتووە. بەڵام لەگەڵ ئەوەشدا واقعێک هەیە. ئەم هێزانە دەورێکی ئەساسییان بینیوە. مەبەستم مەزلوم عەبدی و ئەو هێزانەی کە لەگەڵیانن دەورێکی گەورەیان بینیوە لە مەسەلەی ڕووبەڕووبوونەوەی تێرۆر و لە مەسەلەی ئەمن و ئاسایش چ لە سووریا و چ ئەوەی کە تەئسیر لە کوردستان و لە عێراقیش دەکات. ئێمە نابینین سیستەمی مەرکەزییەت و بەڕێوەبردنی مەرکەزی لە سووریا سیستەمێکی دروست بێ بۆ بەڕێوەبردن. سووریا وڵاتێکە فرە نەتەوەییە، فرە ئایینییە و فرە کەلتوورە. ئێمە پێمان وایە مەسئەلەی بەڕێوەبردنی سووریا بە شێوەیەکی مەرکەزی و بە قووەت، ئێمە پێمان وایە سووریا بەو مۆدێلە ناگاتە هیچ نەتیجەیەک. پێویست بەوە دەکاتن بیر لەوە بکرێتەوە مۆدێلێک، ئێمە قەت باسی ئەوە ناکەین کە ئەو مۆدێلەی ئێستا لە هەرێمی کوردستان ئێمە هەمانە لەوێ کۆپی بکرێ، ئێمە ئەوەمان نەگوتووە، گوتوومانە بە پێی خسووسیاتی سووریا و وەزعی خۆیان دەبێ خۆیان بگونجێنن لەگەڵ ئەو واقعەی کە لە سووریادایە. بەداخەوە لە دیمەشقەوە فکرەیەک هەیە بۆ بەڕێوەبردنێکی مەرکەزی بە قووەت. ئێمە پێمان وانییە ئەو مەرکەزییەتە بەقوەتە بتوانێ ئایندەی سووریا بەرەو باشی بباتن. ئێمە پێمان وایە دەبێ حقوقی ئەو نەتەوانە هەموویان ئەوانەی کە لە سووریا هەن لە چوارچێوەی سووریادا دەبێ پێیان بدرێت و بگەن بە مافەکانی خۆیان. هەرێمی کوردستان پشتگیری لەم بۆچوونە دەکات. یارمەتیدەر دەبێ بۆ ئەمە. ئەوەی جەنابت ئیشارەتت پێدا مەسەلەن تورکیا، من پێم وا تورکیا زۆر حەز دەکا ئەو کێشانە چارەسەر ببن، بەڵام من خۆم شەخسەن وا نابینم ئەگەر تورکیا گوتی و جێبەجێ دەبن، بەو شێوەیە نییە، من خوێندنەوەم بەو شێوە نییە، بەعەکسەوە بە ڕەئی من تورکیا هەوڵیشی داوە و هەوڵیش دەدات بۆ ئەوەی ئەو کێشانە چارەسەر ببن، بەڵام ئەمە مەسەلەیەکی داخلی ناو سوریایە و ئەو ئیدارەی کە ئێستا سوریا بەڕێوە بدات ئەوان دەبێ بگەنە ئەو قەناعەتە کە دەبێ مۆدێلێکی واقعبینی و دروست تەقدیم کەن. بۆ ئایندەی سووریا. ماوەیەکی پێش لە ژانڤیە من January لە ڕۆژاوا هەبووم، گفتوگویکم لەگەڵ جەنڕاڵ مەزڵوم عەبدی بوو، دەقیقەن هێڵی سووری ئەوان ئەوە بوو کە ئەبێت هێزەکانی دموکراتیکی سووریە وەکو واحدێک وەکو واحدێ نە ئەوەی کە جەزبی ئەرتشی سووریە بن ئەشێ بمێنن. ئایا بە بڕوای جەنابت تورکیا یا دەوڵەتی سووریە حازرە ئەو داخوازی ڕۆژاوا قەبوڵ بکا؟ بەخوا دەزانی چۆنە من پێم وایە واقعی نییە ئەوەی کە تەک نەفەرە بچن بچنە ناو جەیشی سووریا یعنی ئەمە واقعی نییە. ئێمە عەینەن ساڵی 2003 وە کاک مەسروریش لێرە ئێمە عەینەن ئەو مشکلەمان هەبوو لەگەڵ ئەمریکیەکان. ئەمریکیەکان بە ئێمەیان دەگوت ئیلا بیلا ئێوە دەبێ لە ناو جەیشی نوێ. گوتمان بابە ئەوە عەمەلی نییە واقعی نییە. ئینجا دوای سێ ڕۆژ مناقشە هاتنە سەر ئەوەی ناوێک بدۆزنەوە، گوتیان شەڕکەرانی چیا، Mountain Rangers، ئەو ناوەیان دۆزیەوە. جا بە بیرم دێ ئەو وەختە پرسیاری کاک مەسروریان کرد، گوتیان ئەرێ ئەگەر ئەوە تەرجومە بکەین دەبێتە چ؟ Mountain Ranger. مەسروریش کاک مەسروریش پێ گوت وەڵا دەبیتە پێشمەرگە. دەبیتە پێشمەرگە. کاکە بە نسبەت ئەوانیش، بە نسبەت ئەوانیش عەینەن مەوزوعە. واقعی نییە تۆ پێی بڵێی تاک تاک ئێوە دەبێ بێن لە ناو جەیشی سووریدا خۆتان ئەوە بکەن. دەبێ فۆرمۆلێکی تر بدۆزرێتەوە. دەبێ فۆرمۆلێکی تر بۆ ئەو مەسەلەیە بدۆزرێت. ئەی باشە ئێستا مەسەلەن کەمپی ئەلهۆل گەورەترین مشکیلەیە. مەسەلەی نزیکەی حدودی 10,000، نزیکەی 10,000 نەفەر ئەوانەی کە زۆر توندڕەون داعش بوون لەوێ لە سجنن، مەسیری ئەمانە چۆن دەبی؟ ئەمە دەبێ بە حوار و گفتوگۆ لەگەڵ بەینی دیمەشق و بەینی برایانمان لە قەسەدە دەبێ ئەم مەسەلەیە عیلاج بکرێ. ئێمە پێمان وایە دەبێ هەندێک هەنگاو بە زووترین کات بنرێ لەلایەن قەسەدەوە. یعنی حتا ئێستا پرسیارەکە ئەوە لە مانگی سێیەوە ئەوانە هەندێک ڕێککەوتنیان ئیمزا کردووە، حتا ئێستا هیچ یەک لەو بەندانەی ئەو ڕێککەوتنە جێبەجێ نەکراوە. چاوەڕێی چ دەکەن نازانم. کێ جێبەجێ نەکردووە؟ لەلایەن هەردوو لاوە جێبەجێ نەکراوە، بەڵام زیاتر قسەکان لەسەر بڵێن قەسەدەیە کە جێبەجێ نەکرد. ئەمە دەبێ بە حیوار حەلی بکەن. چاوەڕوانکردن من پێم وایە چاوەڕوانی چ دەکەن چ دەبێتن. ئێمە دەبینین وەزعی سووریا ڕۆژ بە ڕۆژ دەگۆڕدرێ. لەبەر ئەوە من پێم وایە کورد لەوێ نابێ ئەم فرسەتە لە دەست بدا، دەبێ بە حیوار بە زووترین کات ئەم کێشانە چارەسەر ببن و دەوری ئێمەش دیسانەوە هەرێمی کوردستان دەوری یارمەتی و هاوکاریە بۆ ئەو مەسەلەیە.